ما شاء الله. والله عمل طيب هذا، الله يجزاكم خير. الله يعطيك العافية ابو الوليد. اقول ان شاء الله يحذون حذوه. الحمد لله. واحد يعني هذه ارضنا وهذه بيئتنا ويجب نحافظ عليها، ويجب ايضا اننا كل واحد يطلع للبر على اقل تقدير يزرع شتله تعيش يستفيد منها ابنائك واحفادك. زي ما شفنا هالاشجار وشفنا ما شاء الله المناظر الطيبة، استفدنا احنا منها، احنا نزرع لابنائنا ولاحفادنا، ويجب ان نهتم بالبيئة ونهتم بنظافه المناطق البرية، ونحاول كل واحد يطلع يكون معه على الاقل شتلات، ويكون معه على الاقل كيف يقدر يعمل نظام وسيطرة بالمكان، انه يحافظ على اقل نظافته اقل شيء، ويسلمه للي بعده. موفقين ان شاء الله. الله يعطيك العافية. الله يجزاك خير. ان شاء الله بذرة حسنه.